لەسەر شەکسپیر جۆن میڵتن بۆچی شەکسپیرێ من بە هەستیێن خۆی ڕوومەتدار زەحمەتکێشێن سەردەمان لە ناڤا قوچەک بەر ببە بەردار بۆچی یادگارا ویە پیرۆز هەر ڤەشارتی بمینە لە بنێ ئەهرامەکە کو ستێرکان تەڤدا دبینە لۆ کوڕێ دەلالێ بیر و بالێ میراتگەرێ گەورەێ ناڤداریێ نە حەیفە ئاوڕێن وەها پەپووک لە ناڤێ تە بکن چاڤدێریێ تە دگەل لە حەیرەتزەدەتی و مەتماینا مە بیرداریا خۆیە بێنا بۆ سەردەمان کرە نامە. دەما کو پەیڤێن تە سیبەر دکن هونەرا سستە لاواز دکشن بە ئازادی چقاس دل هەبن دلخاز ji rûpelên dîwana te ya bêpayan hêja werdigrin wan risteyên berbêj ên ku dilan îxsîr dikirin. Wê hingê tu tevî texeyula me ya ku şînê digerîne bi tegihîştina kûr me dikî mermerê ku qewîn e. Hatî veşartin nava şik û dariyeke wisa qeran bûna wê bixwastana bimirin bo goreke wisa.